السلام عليكم. غادي نحاول ندير اقصر فيديو اللي درتها في حياتي, لا بلو كورت فيديو دو مون اكزيستونس, جو في لا فير اجوردي جوست بور فوس انونسي كيك شوز كي بريت ا سورير, فهمتي؟ ويمكن ليها تفرحنا هي, اوفان تكون تفرحنا ماشي ما تفرحناش, نتقد نجي في الوسط الصوره. فوالا سخط كرسي هاك وهاك باسكو دابا شنو هو المشكل اللي كاين, وهو دابا جيت نتكلم عاوتاني فيديو غا طوال. دابا الى تحولت انا بيرسونيل باسكو لا كاميرا سي لافيرس, الى تحولت ا غوش سي سور ليماج سي لا دووات, الى تحولت ا دووات سور ليماج سي لا غوش. المهم فوالا اريتون بركه من الهضره. طحت في واحد الارتيكل كتبوه الجيري باتريوتيك. الور انا عندي واحد السؤال, ماشي سؤال, هاد الشيء كيفرح. نطلبوا ربي ان شاء الله هاد الشيء اللي وقع يتعمم في الجزائر لصالح المغرب. وهو كتعرفوا كلكم لو بارتي ديال اللي كان ديال لي مولاه دابا مسجود في الحبس, ويحيى ولا في بلاصتو المهوبي, فهمتي؟ اللي كان مينيست لا كولتور ولا شي, دابا ولا هو كيترأس لو بارتي الار ان دي, فهمتي؟ لو ار لو راسامبلومون ناسيونال لو دي شي با سكو سا فو دير. والمهم الار ان دي دار واحد كومون ابل سا, دار واحد لا كونفيرونس وتلاقاو باش مسيو المهوبي يترشح. احسن حاجه وهو نوريكم الارتيكل باش بون فوالا تو سويت. هوب جو باس لا اي فوالا, هانتوما لو كانديدا مهوبي افاس لو سارا اوكسيدونتال دو لا كارت جيوغرافيك. دابا دارو دابا هو ملي كان كيخطب ولا ملي كان كيتصور دارو واحد لاكارت, لاكارت جيوغرافيك ديال لو مغرب, لاكارت جيوغرافيك ديال لو مغرب. ولكن الحمد لله ما عرفت انا هذا الشيء باليا كيبشر بالخير, فهمتي؟ ياك ما هاد اتوندي جو روفيان ا ليماج باسكو سا في غير. ودابا شي وحدين بقى فيهم الحال الجيري هادي. نرجع لكم للارتيكل, نرجع للارتيكل حسن. فوالا نرجع للارتيكل, هوب فوالا جي سوي اي فوالا. هالارتيكل هذا سي الجيري باتريوتيك اللي كتبه, وكتعرفوا الجيري باتريوتيك ديما دوك عاديين ديال المغرب هما هادو. قراو شويه الارتيكل فوالا. برومي ايسي دو بروباغاند الكتورال بروميير بورد دونز ان سبوت ديفوزي ديمونش sur son site internet et relayé par de nombreuses pages faisant la promotion de son candidat à la présidentielle du 12 décembre prochain, la direction de campagne d'Azdin Mehoubi a commis une grosse bourde. Pour eux, c'est une bourde. Algérie patriotique, dit Madame de Maghreb, en publiant une carte géographique du Maghreb où le nom du Sahara occidental et son territoire sont totalement ignorés. Les territoires sont occupés, ou en deux mots, les territoires occupés, ils apparaissent comme un prolongement du royaume du Maroc. Alors, Adnasado, oui, on a tel FLN, ou gardez les partis politiques algériens, déjà, il y a un parti qui le reconnaît. En Algérie, fahamti? Allez savoir qu'est-ce qui s'est passé. Est-ce que vraiment c'est une bourde? Mais je ne pense pas qu'on va jusqu'à là. Là, voilà, un coup de واش هاد الناس اللي دايرين بهاد الحمله الانتخابيه اللي غادي يديروا, هاد الناس كلهم عارفينش لا كارت جيوغرافيك اللي ديما كيوريوهم. ديما في الجزائر كتبان الصحراء الغربيه بوحدها والمغرب بوحده, كيديروا ديما هما. واش يلاه اليوم دايره 40 عام هما كيديروا هادشي, ودابا وهاد الناس صحاب لا بروباغون ديال المهوبي ما غادي ينساو, غادي يديروا دارو. اسكو سان دو با دير
Premièrement, c'est un moyen de pression. Parce que quand tu as le RND ou le FLN, surtout le RND, on veut l'écarter, tout simplement, on veut les écarter. Est-ce que c'est un moyen de pression pour dire aux autorités algériennes, alors, soit je participe aux élections et que vous tenez compte de mon parti, ou bien je prends la marocanité du Sahara à l'intérieur de l'Algérie. Il y a ça. Il y a Sinon, ça peut être vrai que, bon, il y a des gens en Algérie, parmi les gens du RND, qui ont compris que la ruine de l'Algérie, la cause en est cette guerre avec le Maroc, cette agression envers le Maroc, et que le pays est en train de couler par la faute de l'agression algérienne envers le Maroc, et que les gens du RND, ils ont compris ça, et qu'ils veulent revenir à des trucs plus normal, à des relations avec le Maroc plus normal. Ou bien un احتمال اخر عاوتاني كان ترويزيام احتمال وهو بون هذوك الناس ال ار ان دي باغي يمكن باغي المساعده للمغرب باش في هاد الانتخابات المغرب عنده دي بيون ديالو عنده يديه طوال فهمتي اي فون تو فير بور كو فورسي لا مان بور كو ال ار ان دي يشد مركز soit les présidentielles, soit les ministères, soit comme tu dis, voilà. Un des bagatelles comme les kim. Sous ça, d'chlet l'Algérie. Maintenant, le travail va se faire de l'intérieur du pays. Déjà, il y a un parti politique quand même qui était le plus grand parti. C'était le deuxième parti d'Algérie. Maintenant ça, après le FLN, il y avait ce mytho. Il y avait et dans le premier dont le président du parti était premier ministre en Algérie. Il reconnaît la marocanité du Sahara. C'est ce qui est fait. Mais les autres, les Adiens, les qui ont fait l'Algérie patriotique, c'est ce qui est fait. C'est ce qui est fait. Et Dieu a fait un peu. Inch'Allah, Dieu va s'éteindre de eux. C'est ce qui est fait. C'est ce qui est fait. Comment le patron d'eux ولا اب الباترون ديالهم كلهم هاربين فهمتي دوك لي باترون دو الجيري باتريوتيك كي سونت اون فويت دابا حتى هادوك هاد لي جورناليست اللي ما بغاوش يتقوا الله ربي عاوتاني ان شاء الله ينتقم منهم الاصدقاء الى اللقاء allez portez-vous bien à plus